أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سورة الحشر آیت 23-24. وہی اللہ ہے جس کے سوا کوئی معبود نہیں، بادشاہ نہایت پاک، سب عیبوں سے صاف، امن دینے والا، نگہبان، غالب زور آور اور بڑائی والا. پاک ہے اللہ ان چیزوں سے جنہیں یہ اس کا شریک بناتے ہیں. وہی ہے اللہ پیدا کرنے والا، وجود بخشنے والا، صورت بنانے والا. اسی کے لیے تمام اچھے نام ہیں. ہر چیز خواب و آسمانوں میں ہے یا زمین میں، اس کی پاکی بیان کرتی ہے، اور وہی غالب حکمت والا ہے. الحشر 23-24. God is He than whom there is no other God, the Sovereign, the Holy One, the Source of Peace and Perfection, the Guardian of Faith, the preserver of safety, the exalted in might, the irresistible, the supreme. Glory to God. High is He. Above the partners they attribute to Him. He is God, the creator, the evolver, the bestower of forms or colors. To Him belongs the most beautiful names. Whatever is in the heavens or on earth doth declare His praises and glory. And He is the exalted in might, the wise. Surah Al-Hashr 23-24. Bismillah ar-Rahman ar-Rahim. حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ سے روایت ہے کہ اللہ کے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا،
اتقوا الله ربكم وصلوا خمسكم وصوموا شهركم وأدوا زكاة أموالكم وأطيعوا ذا أمركم تدخلوا الجنة ربكم. اللہ سے ڈرو، اپنے رب سے، اپنی پانچ نمازیں پڑھو، رمضان کے روزے رکھو، اپنے مال سے صدقہ کرو، اور جو تم پر حاکم ہیں ان کی اطاعت کرو، تم اپنے رب کی جنت میں داخل ہوں گے. ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ رپورٹڈ، دا میسنجر آف اللہ پیس اینڈ بلیسنگز بی اپان ہم سیڈ ان ہز فیئرویل سرمن، فیئر اللہ یور لارڈ، پرے یور فائیو پریئرز، fast your month of Ramadan, give charity from your wealth, and obey those in authority over you. You will enter the paradise of your Lord. Source: Sunan al-Tirmizi 616, grade Sahih. یہ حدیث مبارکہ سنن الترمذی سے لی گئی ہے، اس کا نمبر 616 ہے اور اس کا سٹیٹس صحیح حدیث ہے. تیرا کھاوا تے تیرے گیت گاواں یا رسول اللہ، تیرا کھاوا تے تیرے گیت گاواں یا رسول اللہ، تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ، تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ. حلیمہ کلی نوں ویکھے کدی سرکار نوں ویکھے، حلیمہ کلی نوں ویکھے کدی سرکار نوں ویکھے، میں کیڑی سے تیرے لئی سجاواں یا رسول اللہ، میں کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ، تیرا کھاواں تے تیرے گیت گاواں یا رسول اللہ. جگاؤ بھاگ میرے وی ابو ایوب دے وانگو، جگاؤ بھاگ میرے وی ابو ایوب دے مقدر اپ نہ میں کتھوں لیاواں یا رسول اللہ، تیرا کھاواں تے تیرے گیت گاواں یا رسول اللہ، تیرا میلاد
میں کیوں نہ مناوا یا رسول اللہ.